السلام علیکم. صبح تمام شم بخیر. خدا کنه کی بیخی شم انشاءالله قد خانه خانوار خود جور تیار و خوشحال بشین و قد همت نو قد پروگرام های نو بهتر امروز خورا شروع کده بشین، آغاز کده بشین. امروز 8 محرمه و ما امروز نو دا 11 نکات از مشوره های مردمه دوستا مر گفته که اینی گبر بگی اینی گبر مردم رو بگی. یگو اعتراض بله رویه اجتماعی، یگو گله گزاری از برخورد اجتماعی که من سوسایتی بعض آدمات چی رنگ رویه داره، چی رنگ برخورد داره، چی قصد غفلت منه یا چی قصد سرتیری منه، چی قصد سرزوری منه. امی یک چند دنه نکاته. البته یک دنه نکات از رټونه، یک نکته از رټونه که ویش هم راسکت نیشی بخی قابل شرمه. امو گیله را هم در شما مرسنم دوستا. امی کسا که ڈرائیور ہے نا، اول نہ گیلا ہم ریکویسٹ ہے، ہم گیلا ہے شروع ریکویسٹ ہے زبات سے گیلا شروع سے گیلا ہے زبات سے ریکویسٹ ہونے لگا. امینا دوستا ہمارا گفتہ میں نکات ہے دوستا ہمارا دادا وقتاً فوقتاً ہمارا گفتہ اینی تورا ربگی انو تورا ربگی. اولنا گیلا بھی تھی امینا کی ڈرائیورن، امینا کی موٹر وانن، امینا کی موٹر سائیکل رکشا موٹر ہر چیز کی می چلانا. یعنی امینا کے خصوصاً دا کوئٹہ بس خصوصاً میں نے آزا وہ ایک فرق نہیں ہے بخدا دیگا کی موشش تی دیگر بات مجھے نا. ہمیشاو لائٹ خورا فل میلا بالکل اب تیز ترین لائٹ نہیں ہے. بازی ہاں بازی کرتا گرفتہ چکار کدا لیٹ لگانا ایل ای ڈی لگانا وہ ایل ای ڈی کرتا چی بادم رکھو اور منا ہمیں لائٹ فل کیستا متاسفانہ ایچ کس خبر نہ درا کہ روئی بری شاو موٹر والا یا موٹر سائیکل والا درو لائٹ کو سنمت تیز و کمزور نہ یا داغ و گل منا مطلب ہمزی چیز ہے ایچ کس نم فاما ما دا گلی کل بشدم دور بدا یک موٹر روئی بری نمادا اشارہ کدمار چی لائٹ دادم بی پیش ہما دا ما دا آخر دم تنگی آردیم پساوشت مرم گتو پس بورو گفتم اونا گا پس بورو لائٹر موٹر ہم آگئی مچلان اور پورا زاگئی گو بجائی 4 نفر اخبر کی ہفتے نیم نفر ششتد کی 8 نفر ششتد خوب تختہ کدد میں نے موٹر خود خورا مکت ما توری قص لائٹ دادم میں قص اشارہ کدم کہ استشو امون جی فراق ہے استشو کہ ما تو لائٹ کی دادی چیز کار مشا گتم لائٹ کی دادم توری گو کسی گو اشتباہ کدیر سن اشتباہ تم متوجہ مشا یا ضروری بری کی لائٹ دا گلی تنگ تورم گتو استشو امون جای فراقی ہے استشو کہ ما بایم تیر شنو وہ ایچ کس نم فاما نا. اینالی روی بری یک آدمی پیرا یگو آجایا یگو باکولا اسمال لی یالی مثلا ما چمای خپریشن کدم یگو زوزادا پیدل مورا یا دا موٹر مایا بری زو بسیار زیاد تکلیف ہے نا. ہر چکی اشارہ میں دی بخدا نہ موٹر سائیکل والا مفاما نہ رکشا والا مفاما نہ گاڑی والا مفاما چون ایچ کس ٹریننگ نہ کدا ایچ کس اصولائی ٹریفک را خبر اش ندرا زوریایت خبر ندرا کی لائٹ ڈیمو فول سی چیز رقم مشائی فول دی ویلی روی بری فول زیر کئی داخنی ڈیم زیر کئی داخنی نا زوریا خبر اش ندرا جہاں امروزم قد چمو نقل کدم دا ایگو مجلس نقل کدم ایگو دوست پوسٹ کدا بود ہر کس کی شاو لائٹ کو فل میلا مائی کیم زورا امورا ریکویسٹ کدم کولا لے آئی کیم جی آدما اس گیلا ندرا نا امی آدما کی لائٹ کو فل میلا شاید ایک گون چیز خبر ندرا کہ لائٹ فل چطورا لائٹ ڈیم چطورا تو امورا ایکیش دو ندر اور قصبت کی قار شمدت شاو دا خیال ما ایکی خورا ایگو جائے مبردہ دے پیش ڈاکٹر لائٹ فول از ایگو کس روی بری بدا وم از برای خدا ایگو کس موٹر خلا بھی سرے کے سر لائٹ کو فل میلا کیونکہ رانا موری چھر لائٹ کو فل میلی انہی انسان غیر محذب ایک انسان کی اخلاق ریج نہ مفاما انسانیت ریج نہ مفاما رس کر دی چھے مطر نا دیگا امو مہربانی کن شاو ہم لائٹائے خورا فل نہیں لیں چی موٹر سائیکل چی رکشا ہے چی دیگا گاڑی ہے لائٹ خورا تھا بیلن کی روی بری پیدل والا مایا مازاب نشنا ہمو کی وچی سواری درا ہم عذاب نشنا. بعضی ڈرائیورہ موٹر وانا ای دویمنا شکایتا
مگا مجھے ماں خوب رش ہے خوب بیروبار مگر تو تیز موٹر سائیکل گاڑی میں چلانا نا خاص کر موٹر سائیکل والا ہم جی موٹر سائیکل والا ماں بارہا خواہش قدم وہ بچہ وہ اولاد تھا سمو خو جائے اولاد ممشن یار ہم پری صاحب دا سید آباد کی ایک دنا خود کلو چقی کت کی ماں تمیار ماں یک کلو دا ویڈیوای خو پیش شما زاری کدم شما باز ہم نمشن ام زدیس ترا را کی بن بدیس چپ از دیس راست طرف چرم مورن از دیس راست خو دیگا گاڑیاں از روی بری تو باید بائے نا تو از دیس راست موری خو روڈ اکرتا بنونی خصوصاً موٹر سائیکل والا ما ایران ان کی مردمو چرے قص جلدی درے ایچ کار بخدا کا کس دشتا بشا 3 نفری 4 نفری بلے موٹر سائیکل ششتا خود چقی منا دیگرو روگار منا چند پشدا کی اجے گو روگار کریں چند پشدا کی باکلو روگار کریں چند پشدا کی نیلغا گو روگار کریں بازیار کرتا ہے زدین نیم کلا کریں نا ہم مہربانی کی بخدا کا اسمو دگیر لزیمین تابو پرا بقرآن اگر سیلم دا بشا بخدا کا زلزلام دا بشا ہمو یک نیم منٹ چیئے یار نیم منٹ یک منٹ یعنی 2 منٹ کی گو جائے استشلی آسمان دا زمین نمائے نا ہم محذب آدم آوری دا غول روڈ علمدار روڈ کم از کم غیر محذب جور نہ کنی آرہا ہے بچ چاہی نو شمو خواہش نم دیگا کم ذرا خودون سے میں ٹکیٹ ربو پامن برخور دبو پامن امی لیاز لیکن کلانا رہا امیر کی ماں عمروز خط خود چم گب نزدم خط دیگا کس گب زدم تم یار ماں چکس دا ویڈیو پیش زنا زاری نم نا او وی ترس قدر را دنیا را بدبوی قدم بچا اتر گوائی ولٹا ولٹا قدر انڈوال کو گفت نا خدا نجات بے منار وقت بھی گئی کبابی شدہ زندگی پیش خدا شندہ کی بچائی یہ اس کو کٹر اس کے دن لیاز کی یہ کٹھا شما اگر فرض کو بلے خود شما قار شدہ نصیحت کر امور تشکری کی امور شکریہ ادا کی یا ابزو بخشش بقائن یا یہ خود خب بگرن نا خبر نہ درم کہ میں کبابا ڈیوٹی شیا ہمیں اولاتا رہا یہ یاد ہے میں کہ وہ کلان اگر وہ گبزت بس قدم تو چیز رقم کنا ما غابت قدم غنو دا پیشین بود کی آئی کو جائے دی غابت مسئلے قتل بدک خانوار دیگا غنو نانواد دا دیو غنو کنا فرش قتل شد دا کراچی ہوتل دا خو بیچم رسی قدر دیگا بیخی کلو خوراک تک دا مجھے دا کدا ہوتل خو یاد دا بسیار مزدار پکر غنو دی خوراک غنو دیگا بدنی را بخشی ڈیکوریشن دا سر بخاری اشتا دوغ موغاو منی بدنی بود کہ مانا خوردم کلو زاری کدماغ تیار بلدی ازما اگر میں نے گلاس دوغ میرن بیرن کی نمائن مانا منی لوٹا کئی خوردم خلاصہ ونو جی تمام خانوار دم رازی بازی قبول کدا تمام خانوار یک دن جوان بچہ مغتما پورخ میں دم رازی بازی نانو بابی شر کشتا یا برار کشتا یار امی خانواری کی آدم سے کشتا شتا خانوار مقتول راف تمورت دیگا کمرہ ارد روی بری مقص مخلوق روی بری مقص مخلوق متزت خروری بخدا گم بچہ اوف کدش اوف اوف نکد از مو قومای ترکمور سیل کے ناظرگون ترکمن نا یار ہم کٹیش ریزی خورالال کنا ریزیش چونگ نمیستا یہ خبر نہ درم ایک بابا چرے قص کلو یہ قص کلو سری لے لکدا بچارا کم سرش درک کن کم سمجھاؤ کن کو بابا میں نے معاشرہ مورند غول روڈ اولول نکن کلو بلن بلن گپ نزنن دا خیال مکی دا قرآن گفتا کہ کلو زور زور گپ نکن کلو ویلا نکن چر کی استوام کدر بلند آواز خارا مہربانی کی قد خر مقابلہ نکن نا دمی سر موٹر سائیکل کسی سندم گلیا کشور خوردن خصوصاً دمی شاوا کی چار طرف خاتونوں ہے کم درم چچات مچات خود کم تر کم بگن سیمنا اعتراض کیا سیمنا اعتراض کی دوستا رہی کہ دی مگر دو نفر یک سی ازول بما یک ازیل بمورا زوی چی آوالی موٹر ریستا کدا پورا روڈ بند کدا زوی دیگر چی آوالی زوی باز امروز نوری امدد خوار چی انتر کنم امروز زوی دا فلانی جای ما تروش کدم زوی طرفی جیلم دا دی روڈ بند ہے ایگو کاری خوب نمونن بس استائن روڈ بند کدا زار چار طرف مردم غارن مزدا کوئی منا کی ولا لے روڈ ہے لیکن یہ اردو ماشاءاللہ خود کو سودا جوڑ کدا بدماش جوڑ کدا گنڈا جوڑ کدا سن مردما ولٹا بد بدینا تو منا رانا ملیا بس دمی روزہ امی امینا کی سبیل زدن رستبی گر خاتونو دا پیش جنا استا یا نیم روڈ بند کدا ایگو کس قد گاڑی استا مشا پیش سبیل را بند منا شربت یا خاطا کی بوری اگر کرد خوردہ خلاص نہ کدا بس سبیل والا زور میں دا مردم کی آرن زد سبیل والا ارزن جو آواز میں دا
زوی بیلو همی شربت ثواب بشه که امیر بخوره و قوما همی ایشی چی میگه کرار بند منه ایشی هم ثواب داره. هم کم ذره مهربانی کن بچه هم شما وقتی که قصد نیکی من این مردم را در گرمی سبیل میزین و یخ میگین شربت میگین نه کم ذره اخلاق مخلاق خورم درست کن. چهارم اعتراض یہ کہ مثلا وہ کس کی حاجت میگرا دعا بچائی شمایا شاش شمایا د امام بارا د گو دفتر د مال ملینم مال وہ جائے د واش روم کی مورا واش روم رکھو آج کل خبر نو لفظ بریشی انگریزا جوڑ کر ریسٹ روم مگا نا جس شویا مگر کی مورا نے آ رہا ہوا مستا ہر چیز استا لیکن اتر مہیلا منن نا ہر چیز میں نازا اتر نہیں بازم اتر گو ہم منا ہمیں گلا رکی گدا خود دوستا گفتا کہ ممبارا رہے تر میں لگی منن کے یخی اولچی ادم ہے نا استفراق ادم ہے ہم جس شوہر باوجود جو کیا ہوا باوجود کیا چیز است ہم جو صحیح استفادہ نہ منن امی خود چی مگا امی یگاتم بسیار قار مگا امی خود چی یک از نشانی غیر مهذب بودو ہے نا کہ می آدم امی قرار کی منا مو غیر مهذب بعضی کسا یعنی گبرا کی بسیار قدر قارشم دا قدرتی بزما یک نقل دروم وش کلم نا مگر بجائے زی کی بورن دا دیس شویا بجائے زی کی بورن کو جائے پیدا کرنا نمون جی بورن حاجت کو پورا کرن دیس کو بوشن لب نالی میشن لب نالی میشن پلی سری پای کو یک عجیب و غریب پوزیشن شرم نامخرن ما امروز غالی خوب محرم دیدی خاتونو خدولاتا برمشا ای بوری سبیل بخری ای بوری دا امام بارا خاندان گوش کنی دا گلی یک مرتکه کتا دا لب نالی ششتا خانواری درو مورا ریزا دختری 5 سالہ بیچارہ ایچ خبر نہیں ہے یہ مرتکہ روی خسن نالی چال کنا کوشش نہ کہ سرکشک کنا توخ کنا یہ مرتکہ دا چیز کار منا درو دیگا ویشی نامگم نا امور سر خو انتر کیل گرتا جیغ دا مزدور کی او دختر تو چیز کار نہیں خانوارش خبر شلا با قرآن امور از تای بغل چی گرتا بالا وزو کدا متر شرم شدد دیدت کی مرتکہ درو دا بلے نالی شاش ہونا یعنی بنا تمام سے غیر مہذب کارائی غیر مہذب ہے نا امی سوسائٹی اس وہ یک بلوک انمی چیزائی غیر مہذب ریات نہ در نا امیر مہربانی کن انمی کارا رم لکن بولی نکو جائے کم ہوچے لکن دیگو ریس روم پیدا کن بری خوی مبارک کم بولی نو جاگا سشمنا اعتراض کی مردم کده دمیر وزا یک بلوک درختار کٹ کده شمور ہمیں اندازے میں ترین ہمیں تمام ما یک بلوک دوستا دا شروع سال دم ٹیم درخت لگن دو چقدر زاری کدی کی درخت بھی لگن ان کی مو دا غول اولی کو ٹائل زدے فضا گرم کدے ہوا خراب کدے درخت بھی لگن ان درخت ضروری ہے بارش نہ مشا موسم خراب شدہ برف نہ مشا یار ہم یار کس کب اختیار پیدا کر بس دا درخت چنگا ہوا وہ میرے دوستا ہم درخت رم کس کٹ کن کہ ہم تاری بجلی خراب نہ کرنا ہم دیگا خبیلن یہ کرتا از بیخ منٹی کدا ہم بیلی ہوئی ہم زیریت نم فامن کہ ایک درخت چی قصر دیشتر ما ہم دختر بد امریکہ ہر دفعہ کی خوب نمبر می گرفت ہمو ایکی امریکایی شی بریش دا جنگل 20 تنہ درخت کس کا دختر میں خبر نہ بود مگر بابا یک روز رسید محمد کو مقدم کی تشکری کرے تو دا فلانی جنگل 20 تنہ درخت فلانی کشت کرے مگر ما محمد میں کیا خم گفتم کہ انمی رسید ازمن نہیں ہے میرا غلطی وہ تشکری ازما کدا ما درخت کس نہ میں کیس خندا ہم کر مگر تو کی پاس سے یا پوزیشن گرتا دی وزما دا نام استو دا جنگل 20 تنہ درخت کشت مردما بلے درخت چی قص توجہ میں دا مو یار چیز بگلی او خلاصہ امیر مہربانی کن دا درخت پلتو چنگاو نشن اختیار کو ناجائز استعمال نہ کن یا گو غی دی طرح گو غی نا اکثر خبر نہ درم یک بلوک خاتونوں نے ازر گو نفسیاتی ناجور کسی بلائی ناجوری درن ہمیں یک دفعہ کی پائپ دگیر جناب آئے نا یار یک دنہ ریزہ سنگ امور دا زور یاو تاک اس چیم کو دور دو سری دنیا رہی نا کدی آمین نالی دولے بے روڈ چپنا کداو او آوام کدام آواوی خوردو ان تمام شم خبرین یک بوتلاو فکس تا 100 روپیہ ہے نا ہم یک بوتل چی
مو قدزی آوی صاف ستھرا قدزی آوی خوردو قدزی آوی که د مریابادا آوی که اینم از سایبریا از شوروی از همدو علاقه برف شمای نه مو قدزی آو بسیار فضل خرچی بنی این دوستا دیار چی باشه بارش بود خوب تیز بارش بود یارا امین ناجوری نیه چیه نه یک آقای دمو تیز بارش پای پا گرفته هم درو گلیر میشه تمام دنیا سنچ سیل نه 3-4 نفر گفته وی گوش خبال نکده کسم جو مانا شیندم ایگو خاتو تر چیم سفیده بید قدر احمق نه ما کوی کدم و مادر کی گفتم بس متوجه شد گفتم بال خو خدا درا و من نه تو چر ده او رضا یمنی امی خو خوردو قدزی او گلیر نشی نه یار چی بدتمیز خاتو بود موبیل میدی موبیل میدی از برای خدا نه فقط بگی دیگه مو فاو مخرا یک تو تنا بیل میدی بیل کی دی بزمه او رمی تر فضل خرچ بنی امی اسراف پروردگار عالم چی قسم نه کده ان المبذرین كانوا اخوان الشیاطین هر کس کی فضل خرچه ونمو برار شیطو یہ پروردگار عالم دا قرآن گفته دیگه یکو بسم توری از خود منیه که ما بگم شما بگین یاری از پیش خود گفته نه بعضی کسا ما مسیم خوش کدوم شما مش کدین ما بارها گله هم کدوم یک مای 200-300-500 هم کچرا والا را نمیده که روزانه هم کچریش از پیش خانه شبال کده بوره هر کس دا خانه خو کچرا ده هر کس تمام روز پیاز قیلا کو آلو پوست کو یک بلو کارا ہے دا خانه را جارو منین یک بلو کچرا ہے نا بلده امزی یک چند صد روپے که هم کچرا والا را دی اسمو دا زمین هم ہے نا اینمیم انسان مهذب هم کار نمونه انسان غیر مهذب هم کار نمونه انسان غیر مهذب چیز کارنامه دیدم شما هم دیدن کچری خورمای را دان دروازه دیگه کسان سایه خمیل یا د گلی پورتاونه ما خاطور وش کدم اسپش کوئی کدم که و مادر امی کار خوب نیه خو ما تو نمیشناسم اونو اولی خانه اسلیه از کچ رای د خانه خو نرم ما استشتم پس گلی پورتم واپس که ما د خانه دورن شد باز کوئی کنم گفتم مادر امی کار دیگه نکرود ترچی گفتم پیش خانه استویستم خانه استوخ دی گلی نیه نگالیم کم از کم امی مادرات اخلاق نداشته امی مادرات انسانیت نداشته بزم اولادار چیز رقم تربیت کنه شما خودون شما اگر انسانیت گپ نزدین شما خودون شما اگر قراری گپ نزدین پیار محبت یاد نداشته شی مزمو بیچاره گوز کجا یاد بگیرید نومنا مشوره نومنا پیشنهاد نومنا پروپوزل مردم دوستا رئی کدم مگا بلده اولاتا یگو شیڈول جور کن بری دخترو بچائی ریزنیه یک ٹائم ٹیبل جور کن یک تقسیم اوقات جور کن کی امی اولاتا کئی ہوم ورک کنا کاری خانہ را کئی کنا کئی ہوم ورک کنا کئی بے خانہ اس کئی تاکئی را ٹی وی سیل کنا امی اس کئی تاکئی را یگو بازی کنا یگو سرگرمیائی مثبت انجام بدن امی قرار ہے مطلب اولاتا بریش یک تقسیم اوقات جوړ کړي یک ټایم ټیبل بچا یې نزین جتا نزین تو جس کو لما دی آرام کی آنان بخر یونیفارم بریشی وردی کو بدلی کو نا ازو بعد دین قدر دیر ریسٹ کو ازو بعد تو ہوم ورک بنی کار اسکول رو بنی یا ایگو کتاب خوب رہ تلدی شعور دی کہ وہ کتاب اسٹڈی کرنا ازمو مندہ بعض آدمائی محذب امی قرار مونا بس بازی کئی کنی کدم بازی کنی بس بچارا وشم باشا کی سنو کر کلب بچارا وشم باشا کی گیم زون نرا بلی گیم زون گورو دیگا بچی گورو پروگرامونم گیم زون بسیار خطرناکا اولاتارا غیرت چیز بین مبرا اولاتارا امو غرور چیز بین مبرا اولاتارا خانیش خراب نه دیگه داومنا مشوره داومنا گیلا از دوستا ایه مگه یک پلو خانوارا هیچ خبر نداره که امیم بچشایش کس خانه پور مشده کجا مانا سکار منا امی دخترو که خانه پور مشده منا سکار منا فل بچ ایک بابا می در سر تیر منا نه که یہ اولاتا یک دروغ گفت امور باور نه ما یک بلوک دوستا اون روزم دیاد میداد
ما بگاز بازار آمدم спеши سوریا سنتر کلیش دی طرف خانه ازمو همینجی یک دنه دختر باور من نمایه دیگه ای سموره ای سمایه ای کنتروله فل ڈرنک یکی مرا حیران کرد یار دختری جوان تو کوئی تر پیچا میچاش کار کده کالایش کار کده خوب کالای گران پوشیدی طرف گیا کی وہ لچک پچک معلوم شده نه خوب کالای گران پوشیده و یک دفعه میخواست تای رخشش نه رخشا والا ایستا شد گو گپ زد یک دفعه میخواست قد موترسیکل تای موترسیکل شنه بس از گلی دان اسکول بال رفت بس مردما گفتی یعنی تر فلانی یعنی تر خوب همزه اولاتا خبر بشه همزه اولاتا پرسان کن اگر دروغ گفتم خودن چون معلومات کن ساتیای چی کیا چی دختر باشه چی بچه امینا قدس کی توبال میشه امینا کس خانه بور میشه دا کجا مورا سکارمونا نمونا ما شوای محرم کی امروز گفتم بعضی کسا زید مناقضه دادم نه من از 900 از 600 تا 1000 بچه دم شوای محرم کسته اینا مواد مخدر اختم شن نشئی مشه چرا شوای محرم فل فری ده هر جای کرافت ده شیلا پایکو هر تور کرافت کری خوبه که ده دیم نمیده هر طرف کی دیل زیاد شد مور چی کارامونه ما چندین دفعه اولاتاره گیر کردم بلی راست مور بگم بلی رمزادگی گیر کردم به خدا قد بوت خم زدم چپلا غم زدم دخترو رو می کشگم کدم چندنیش تو تا که طرف برما رفت چندن ده سوله کد بخی شرم مخرم نه دودن دختر ریت چپلا خوی کدم اردوش آخر تو تا که ما پیرم مقصد تیز ڈبل نمیتنم طرفی از بالا دروازه بور شد مردم ایرانه کی ای رضا وکیل دی پس پیری ای دودن دختر پیش ڈبل نہیں اسپش هر کس پرسان چی گپ بخی ما خود من شرم مخوردم نه دیگه اینی که برا قبول کن نمیشاو مای محرم کی اینی خود چی کم آدم از چمسفید نکی تا نسپای شاور دخانه نی نگلیا رام هورین نه از اولاتا خبر بشین هر غیت خبر بشین یمی اولاتا بچه اگر بچه هم دا کجا مورا قدس کی توبال مشه اگر دختر هم دا کجا مورا مشکن تمام ساده خصوصا دخترو ازمو بسیار قدر ساده دیگه یک دو دنه دختر است که از هزار ټول ما دا حسن مساندرس کالج میں خالد دخترو کلویا ما خالد دو دنه شد مگم امینا که د پیش کینٹ میں است دبا تام شد کینٹ مور امی ای کبابا مرده یار دل ممشه که ام ای کبابیم زیار دو خوب کلو دو ده امینا خرن امینا خودون چه اولاد انسان چی بلن ای دختر صبح کالج مورا بیگا بیلا مایا ایچ پرسانش نه که چمو د کجای د پیش الحبیب بینک دا زارا ټاون روی بری یادگار کم تاتر نه اینمی جی منی سوزکی دخترو ششتا چچاتا ای بلند مگر شیشارم وازشتا ما زیل به گلی روড اشتا بودم تازه از بینک بستم کوی کدوم رو بچه گفتم شما دخترین ترچی باز گفتم امی آواز خود استه کن امی چچا دا ول نگین کی گفتی نمو رسته استه بگین که دبرو آواز شما نه و سر خوز منی شیشه برکت ترکسن بسیار کلو چچا دو بس ما دیگه همی تا چپلاغ توف گرفته راسکندی رفتم گفتم خوب در روی مزی مضبوط دیم بیزم سر خوز موتر برو برکده زود شیشه را بند کردم سر خود طاقت قایق گرفت ترچی خوب کلو گفت یک بلوک گفت نه امی اولاتا را و ما یعنی امی اولاتا کوئی کالج میں خانم امینا اگر بے سواد باشه چیکار میشه اینا یک عالم کالج میں خانم اینا ای رقم برخورد من خدادم دیگه موټر امو ډبه والا مهرباني کنه امینا کالا خود میں ډبه بدلی نه سستا مشه پیش کینٹ کم از کم تو یار تو چی گفتم میشه تو میلی که دکترو میکاره بسیار بد گفت نه ما ای کبابش خبر کو بگیم ما که ما مینا هر روز از کالج چھٹی میشه اینا د فلانی جای مورا خبر کو مادر پدر خبر شونه که اولاتا از کالج برم شه د کدام جای مور چی پدر نالتی مونه آخر نه گیلا از قوما هسته که سیاسروم گیلا کده از ما مرتکوم گیلا کده ایش دوباره سری گلی حاجی خان بگم یا پای گلی حاجی خان بگم خلاصه یک طرفی گلی حاجی خان امو سایت کی د بلی مری کالونی مایا
یعنی می چې موږ دا 12 دنه رکشه ایستم شه، یعنی دا 12 دنه خو رکشه والا خودون چې یک 15 دنه والا چم بالویز نا جمع شه 2 نفری 3 نفری منه رکشه میشن چر سپور کده صبح تا شاور چرس کشیده رਹੀه. یگو دختری ریزا کتا جوان پیر آجای نیه کس بیخ از دا خیریت تیر شنه. هر کس کی تیر شده گو نه گو تورم گو قوما باز کی شد بس بگید کی دکترو اینی تری دکترو اونو تر شما دمین خانه کی دکتر محفوظ نباشه، دمین کوچه کی دکتر محفوظ نباشه، د محله خود خو کی دکتر محفوظ نباشه. باز اگه چپکاری کد بگی نه نه اینی تر کد خود شما خراب نین. اول خود چی مزدار شما پارنین مگین کی گفتین آخر بخار بشه دیگه نه. دیگه امروز نه پرام امروز نه گبای من تمام مشوره های دوستا بودن. امیدوارم که بلیمزی تمام شما غور کن بچارم مثلا کن اولا تارش خبر بگیریم. امی تمام طورار کی گفتن یکا گوش کی نمی امی هر کس که مرا مشوره داده امی تمام برای مفاداتی خودون شما بوده. خدا شما رو نگاه کنه، سلامت بشه.